أعزائي التلاميذ، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هذا هو الدرس السابع من سلسلة شرح دروس اللغة الفرنسية للمقبلين على الامتحانات الجهوية. Leçon 7, le récit et le discours. فلنبدأ على بركة الله. Règle essentielle. Il existe deux façons de s'exprimer. يعني توجد طريقتين للتعبير. Soit on raconte un fait présent auquel on participe، إما تنحكيو واحد الحدث أو واحد الواقعة حاضرة اللي تنشاركوا فيها، واحد الواقعة تنشاركوا فيها حاليا في الحاضر وتنعاودوها. هذا سي لو ديسكور، سي لو ديسكور الخطاب. Soit on rapporte simplement un fait passé، وإما كنحكيو واحد الواقعة باسي يعني في الماضي يعني دازت. هذا سي ان ريسي، هذه تتسمى قصة أو حكاية، تنحكيو شي حاجة مرات في الماضي. النوع الأول لو ديسكور الخطاب. Face à un ou plusieurs interlocuteurs، يعني في مقابلة محاور واحد أو عدة محاورين، un locuteur peut choisir de tenir des propos sur une situation à laquelle il participe lui-même. المتحدث يمكن له أن يختار يعني أن ينقل لنا بعض المواقف التي يشارك فيها بنفسه. Il énonce يعبر، il communique يتحدث. هذا هو le mode du discours. Par exemple, la pluie menace. Je vais rentrer la récolte et ensuite je vais me reposer un peu. المطر يهدد. Je vais rentrer la récolte يعني سأدخل يعني الحصاد et ensuite je vais me reposer un peu. وبعد ذلك سأرتاح قليلا. On remarque que le locuteur intervient en disant je، يعني نلاحظ أن المتحدث تدخل قائلا je، استعمل le pronom je. La pluie menace je، يعني هو اللي كيتحدث، يعني شارك بنفسه، يشارك في هذا يعني في هذه الحادثة التي ينقلها لنا. qu'il exprime ses idées يعني يشرح الأفكار، ses opinions الآراء، ses sentiments المشاعر، pour relater la situation telle qu'elle se présente à l'instant où il parle، باش يربط لنا ديك الأحداث بديك الكلام اللي كينقلو لينا مباشرة في اللحظة اللي تيتكلم فيها. On est en présence d'un ensemble d'énoncés. حنا يعني لدينا يعني مجموعة من العبارات de phrases enchaînées، جمل مترابطة qui forment un message التي تكون رسالة. واحد الملاحظة، il ne faut pas confondre ce sens du mot discours، هذا le discours ما نخلطوش مع son sens oratoire développé en public، مع le discours public اللي تيكون يعني في le public مع واحد يعني الجمهور، واحد الحضور. et traitant d'un sujet déterminé، prononcer un discours politique بحال les discours politiques، بحال الخطابات السياسية تختلف على هذا الخطاب اللي تنتحدثوا عليه الآن. المرة النوع الثاني. النوع الثاني لو ريسي، أي القصة، الحكاية أو الرواية. c'est lorsque le locuteur raconte un événement، هي عندما المحدث يحكي لنا حدث ou une série d'événements ولا مجموعة من الأحداث auquel il ne participe pas، اللي ما شاركش في هذا الحدث ولا الأحداث ما شاركهاش، mais qu'il se contente de rapporter، ولكن يريد فقط نقلها ويعني راض بنقلها لنا. il s'efface devant les faits pour seulement dire comment il se sent produit، يعني هو يقف جانبا أمام الأحداث ليبلغنا فقط كيف وقعت أو كيف حدثت. c'est le mode des récits، هذا هو le récit. ناخذ نفس l'exemple اللي خدينا في le discours. la pluie menaçait يعني المطر يهدد. il avait rentré la récolte، لقد أدخل الحصاد، يعني هو يقف جانبا لديك الشخص اللي وقع له هذا الحدث وتيقول لنا شنو دار. il avait rentré la récolte، دخل الحصاد ديالو. et alors il se reposa un peu، وسيرتاح قليلا. contrairement au discours، على عكس le discours، ici la narration est neutre، هنا الحكي neutre محايد. il ne se trouve pas influencé par les sentiments، ما تيتأثرش بالمشاعر،
لان الانسان في لو ديسكور فاش يكون تيتحدث على شي حاجه وقعت له هو يعني حتى المشاعر تتاثر في ديك الطريقه باش يحكي لنا بالكلام اللي ينقل لنا، على عكس ديك الشخص اللي غير كيشوف لي زوبينيون اراء و لي زانتيغي دي لوكيتور، ولا يعني الاهداف ديال لو لوكيتور المتحدث او ديسكريبتور او الكاتب. اكزومبل اي رومارك. هذا ليكزومبل اللي خدينا في لو ديسكور وهو نفسه في لو ريسي. لاحظوا معايا كيفاش تغير. في لو ديسكور لا بلوي menace, je vais rentrer la récolte et ensuite je vais me reposer un peu. في لو ريسي la pluie menaçait, il avait rentré et alors il se reposa un peu. يعني وقع واحد التغيير غنتعرفوا على هذا من بعد. Le discours et le récit qui sont les bases indispensables de la narration، يعني الخطاب والحكاية اللي هما الأساسيات التي لا غنى عنها في السرد، présentent des différences qu'il convient de connaître، يعني تيعرضوا كاين واحد الاختلافات بيناتهم اللي خصنا نتعرفوا عليها. Notez, certains textes peuvent être écrits de façon où se trouvent mêlés discours et récit. بعض الأحيان غادي نلقاو نفس النص أو نفس الجملة أو نفس الباراغراف فيها ديسكور و ريسي بجوج. Cela forme par exemple d'éléments narratifs et descriptifs على شكل عناصر سردية أو وصفية. هما يوم الامتحان يطلبوا منا واش هاد لو تكست يعني ديسكور ولا ريسي، ولا يعطيونا واحد الباراغراف ويقولوا لنا ديسكور أو ريسي. هذا غالبا اللي تيكون، ولكن بعض الأحيان في نفس الباراغراف وفي نفس لو تكست نلقاو بعض الأحيان ديسكور وبعض الأحيان ريسي. لي ديفيرونس اونتر ديسكور اي ريسي، كاين مجموعه العلامات اللي غادي تمكننا باش نفرقوا ما بين لو ديسكور اي لو ريسي. الا شفنا واحد العلامات نعرفوه ديسكور، شفنا علامات اخرى نعرفوه ريسي، نتعرفوا عليها. برومييرمون شونجمون دو بيرسون. ناخذ نفس ليكزومبل. في لو ديسكور قلنا جو في رونتري، في لو ريسي il avait rentré. Pourquoi? Parce que في لو ديسكور تنستعملوا لا بروميير بيرسون دو سينغيليي كي ريبريزونت لو لوكيتور، يعني كنستعملوا جو في لو ديسكور. علاش؟ لان المتحدث كيتكلم هو على نفسه، واقعه كان حاضر فيها، وقعت معاه هو جو. وتنستعملوا ايضا لا دوزيام بيرسون بور سادريسي ا سون، يعني تي ولا فو فاش يتكلم مع هذوك اللي تيحكي لهم. وتنستعملوا لا تروازيام بيرسون بور بارلي دو بيرسون ابسونت، ولا واحد الاشخاص غائبين يعني كانوا معاه في الواقعه. باغ كونطخ في لو ريسي تنستعملوا لا تروازيام بيرسون دو سينغيلي il ou du pluriel ou il avec s ou في الفيمينا elle employé de façon générale. هذا هو الفرق الأول، يعني في لو ديسكور جو، في لو ريسي il. عقلوا عليها. Deuxièmement, changement de temps. يعني في الكونجيغيزون في لو ديسكور le temps de référence est le présent de l'indicatif. يعني le temps الأساسي هو le présent qui correspond à l'instant où le locuteur s'exprime، يعني في الحاضر الوقت اللي كيتكلم فيه المتحدث. Pour l'aspect accompli dans le discours, on emploie le passé et surtout passé composé, fait accompli par rapport au présent j'achève, ou le plus que parfait fait accompli par rapport au passé j'avais achevé. بعض الأحيان كنستعملوا le passé composé ou le plus que parfait، ولكن le temps الأساسي هو le présent. Par contre, le récit, le temps de référence هو le passé imparfait au passé simple, suivant que l'on fait référence à un aspect duratif, action كي دير، و ان اسبي نوديغاتيف على حساب الحدث واش مستمر ولا غير مستمر، واش نستعملو امبارفي ولا باسي سامبل. Pour l'aspect accompli dans le discours, on emploie le plus que parfait. Elle avait achevé. هذا هو الفرق الثاني. لو طون الاساسي في لو ديسكور هو لو بريزون، جو في لو بريزون. في لو ريسي هو l'imparfait au passé simple، il avait imparfait. Troisièmement, changement de certains adverbes ou déterminants. لاحظوا معايا نفس l'exemple. في لو ديسكور قلنا ensuite je vais me reposer. في لو ريسي قلنا alors ما بقاش ensuite il se reposa. في لو ديسكور تنستعملوا les adverbes. Les adverbes ici maintenant servent de repère temporel avec leurs synonymes habituels. Les synonymes ديالهم. في لو ريسي كنستعملوا à ce moment, alors, auparavant et leurs synonymes. هذا هو الفرق الثالث. إذا باختصار تنشوفوا أولا les pronoms personnels je ولا il، تنشوفوا les temps واش le présent ولا l'imparfait ولا passé simple، وتنشوفوا les adverbes et les déterminants.
وهكذا أحبائي نكون قد وصلنا إلى نهاية هذا الدرس. إلى أن ألقاكم في درس آخر، أتمنى لكم التوفيق، والسلام عليكم ورحمة الله وبركاته.